السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. ولن تستطيعوا أن تعدلوا بين النساء ولو حرصتم فلا تميلوا كل الميل فتذروها كالمعلقة وإن تصلحوا وتتقوا فإن الله كان غفورا رحيما. وإن تصلحوا وتتقوا فإن الله كان غفورا رحيما. وإن يتفرقا يغن الله كلا من سعته وكان الله واسعا حكيما. مڑاداریں راجے، مڑاداریں بچاں و گران و سنگینیں شہزالیں مات و گہاراں۔ قانون بیان بوگایاں، لوگی و خانگی و سانگی و ازدواجی زندگی ءِ۔ اے بابت ءَ ہم قانون، ہم حقوق۔ و انسان ءَ را ہر معاملہ ءِ تہا آئی وسے تکلیف دے، آئی توانے ذمہ واری ءِ آرا جست بیت، چنکہ کہ چہ آئی بوت۔ و اگر انسان ہر وقت ءَ ٹہگے گیگ و گورا پچاراں، آ رہ پچ۔ اگر نہ ٹہگے گورا ہر کپ وتی گورا پکشیت، اے ہر چونیں زمزیلے بہ بی، ہر چون مہر محکم بہ بی، آخر کہ آئی کڑی پرشگ ءَ دیر۔ و ادا اے آیت سکین و ترغیب انت و حقیقت پیش دارگ انت ہما انسانانا کہ اللہ آیانی لوگا چہ یکے ءَ گیشتر لوگی جاگہ دات۔ دو سانگاں سیاں، چہ یکے ءَ گیش۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، خیر هذه الامة اکثرها نساء۔ اے حدیث ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طرف اشارہ ہے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پورے تمام انسانیت ءِ شرتریں انسان ہیں۔ آئی لوگ ءِ مردم گیشتر زالبول ہیں۔ آئی سانگ ءِ زالبول باز ہم نسبت پہ اے دیگر۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چک ہم جنکیں چک ہم کہ اللہ عمر داتگ انت و تا لوگ جاہ و سانگ و سوراں رستگ انت۔ و امت ءَ را ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے مستاگی بشارت داتگ، خیر هذه الامة اکثرها نساء، کسی گورا کہ گیشتر زالبول ہا، آ اے امت ءِ تہا شر مرد۔ کہ اے زالبولانی خرچ، اشانی درچ، فکر، تعلیم، تربیت، خیر و خبرگیری، آیانی تسلی، دلبڈی، تیماری، اے دگہ آ دگہ، اے درست ثواب آں کہ کٹی۔ نوں کسی ءَ کہ اللہ نصیب ءَ کرتا یکے ءَ گیش سانگ و سودا، حق و ہمشی کہ عدل ہر چیز ہم گوں رفتار ءَ، ہم پہ خوراک و پوشاک، ہم پہ لوگ و جاگہ و ہم پہ اے دگہ ہرچی کہ زندگی ءِ وام و ڈبہ آں آئی سرا۔ اے دریناں ہما پیم کہ آئی وسے تاں ہما اندازہ ءَ کوتاہی مکن۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن، وتی پاکیزہیں لوگاں کہ رو، امہات المومنین خدمت ءَ رو، برے ہر کسی کہ باری بیت آئی لوگ ءَ روت، شپا ہمائی کرا بی، و پدا اللہ رسول اللہ دربار عرض کن کہ اللہ تا جاہے کہ منی وس رسی من کم و گیش نہ کن، بلے جاہے کہ من بے وس ہوں و منی وسا ڈن ایں کہ ما اودا 100 درصد انصاف بکناں، اگر کمی گیشی بی منا معاف۔ اور ہمے کارا امت ہم بکن۔ تا جاہے کہ آئی وس رسی کوتاہی مکن، جاہے کہ وسی نہ رسیت اللہ کریم۔ ولن تستطیعوا، اے ہم فرمان کن، ولن تستطیعوا، ہچ پیمے شما نتوانیت کہ ان تعدلوا بین النساء، وتی تمامیں لوگیانی تہا 100 درصد مکمل انصاف بکن۔ لن تستطیعوا۔ ولو حرصتم، گواہی پہ اے کار خاطر شما حریص ہم ببے، محنتی ہم ببے، جفاکش ہم ببے، بلے نہ بیات۔ بلے کجام کہ بی ہمائی وہ بکن۔ آ اشی کہ فلا تمیلوا کل المیل۔ چو مکنت کہ یکے مکمل ترک و یکے مکمل بڈا۔ یکیں چما سرومگ، یکیں چما نزاناں چے، چے، چو دومی چم ہچ صحیح نہ کہ اے چم ہم ہمے جسم تہا ہستیں یا نہ۔ یکے ءَ شودی صاف کن، دومی گوں چل و لیگار گوں پچان۔ فلا تمیلوا کل المیل، یک گورے مہ لیٹ۔ ہنچو کہ دومی ءَ را چون کنے، فتذروها کالمعلقہ، یکے ءَ را کلت ہمے پیم کہ لونجانے، نہ مردے ہستے، نہ بے مردے بیچارہ۔ نہ اے پیمیں وقت روچے گندی کہ مردی زال گنداں و نہ اے پیمیں حالتے ہستی کہ مرد بوشی چڑھیں آزاد ہیں۔ اگر اللہ پر ای دگہ راہ درے پچ کر، پرواہ نہیں۔ اے پیم آ کہ شما مکمل شرطاں پورا کرت نہ کنے، آئی پرواہ مدارے۔ بلے اگر پدا ہم، و ان تصلحوا، اگر وتی رفتاراں نیک بکنیت، شر بکنیت، ہم جنین تہا اگر انچیں کوتاہی درپیش بو کہ ہما سبب بو کہ مردین اے پیم آرا کالمعلقہ بکن، لونجانی بکن، نہیں انگو بیاریتی نہ انگو بلیتی کہ وہ مردین ہم پرواہ بداری۔ پرواہ نہیں تو زالبولی ہے۔ و اے کہ زالبول آرا ضعیف گوشگ بوت، اے خاطر نہ کہ ہمیں ضعیفی ہے، نیم چیر گیج و نیم بر گیج۔ پر اے خاطر کہ تو کہ ضعیف ہے، وتی خیال ءَ گیشتر بدار۔ چونکہ قصہ مشہور ہے کہ کرگوشکے و کاسلونکے مٹ کپت۔ مٹ کپتن کہ کے پیسرا حالا سر بی۔ کرگوشک ما وہ بالی مرگی کاسلونک کے مقابلے۔ دو کوپ چنا سے بی سیٹا کوپا ما ہوتے ما حالا سر با۔ کاسلونک بزگا چارے ما وہ یک چونا یا ہمودا کہ سلامتیں وقت و مدت ببا منی رفتار سست ہے۔ کرگوشکا گو من شریں وابے جناں، کاسلونک بلی رو۔ تنا وقتے کہ کرگوشکا واب جت و چہ وابا پاد ات، کاسلونک شو وتی منزل سر بی۔ ہمے حال بہ بی بایدیں زالبول۔ وقتی کہ آ گندی من ضعیف، وقتی گندی کہ منی کمزوری گیشتر انت، گڑا ہمے پیم وتی خیال بداری تاکہ چہ حال و منزل پشت مکن۔ و ان تصلحوا، اگر شما وتی گوستگیں کمی و کوتاہیاں اصلاح بکنے، آیاں خلاص بکنے، آیاں گار کنے تو آؤکیں وقتانی تہا اے پیم پدا اے حالتاں وتی سرا میارے۔ و تتقوا، و زند ہر گام و ہر چوٹے و موڑے ءَ خیال بدارت کہ اللہ ناراض مبی چہ شمئے یک انچیں رفتار و عملی ءَ۔ گڑا فإن اللہ کان غفورا رحیما۔ ہاں، ہرچی بوتا بوتا، اللہ پاک بخشوک و مہربان۔ یک دگرا درگوز کنیت، خدا ہم درگوز کن بخشو۔ یک دگرا پہل کنیت، اللہ رب العزت شما دوئینانا پہل۔ یک دگرے حقانی تہا کوتاہی مکنیت، اللہ شما دوئینانی سر مہربان۔ بلے اگر و ان یتفرقا، اگر نوبت ہمدا بیک نہ بس نہ بینو، نہ بینو۔ شیطان یک دستی ایشرا گپتا، یکی آرا، دوئینان چہ دومی دور دارگا۔ اگر ہر قیمتے و ہر حالتے آ چہ یک دگر سند و سیل بنت و دورا بنت، گڑا دوئینانی ذمہ دار اللہ ذات ہیں۔ رزق، روزی، لوگ، جاگہ، یغنی اللہ کلا من سعتہ۔ اللہ رب العزت دوئینانا چہ وتی کشادگی و چہ وتی پراہیں پرزورگا آیانا نوازی، آیانا دنت۔ بلے کوشش ہمے بہ بی کہ تا جاہے کہ انسان وس روت تحمل بکن۔ مثلاً بری بری کایاں، منی اے پیم بوتہ، من چے بکناں؟ منی جواب ہمیش، صبر۔ چینکہ صبر؟ صبر ءَ را انتہا نی۔ ہمینکہ صبر کہ ترا ضرورت ہے پہ وتی زندگی دنیا و آخرت ہے۔ ہمینکہ صبر بکن، برداشت بکن، اوپار ببرے، درگوز بکن۔ ما میارت کسان کسانی معاملہ۔ و ان یتفرقا، و اگر ہر حالتا کہ وتا یک دگرا سندنت کہ نہ، نو بس گمی کن، یغنی اللہ کلا من سعتہ۔ اللہ رب العزت دوئینانی ذمہ دار ہیں، شرع آئی وٹی دا، آ دگرا آئی وٹی دا۔ اگر نصیبی اش، اگر نیست اش، اے چہ آئی غما آسودگ، آ چہ اشی درداں آسودگ، ہر رو کپ نرون، ہر رو دیم تہاری، ہر رو فرانی، کم از کم اے وچہ سرے دور کن۔ کم از کم اے وہ نہیں کہ برت کہ لوگا پتری تا جنے چک جنوکیں گوکا۔ یا اے پیم ہم نبی انچو کہ مردک چہ لوگا پتری گی جنینا گٹا ٹپ پٹا، اے ڈولو چہ سرا دور کن۔ یغنی اللہ کلا من سعتہ۔ بلے بہترین راہ، و ان تصلحوا و تتقوا۔ گوستگیں کوتاہیاں اصلاح بکنے و زند ءِ ہر گام و قدماں چہ ہنونی آؤکیں وقتاں تتقوا، تقوی ءَ وتی عادت و پیشہ اختیار بکنے، اللہ ءِ مدتاں گندت پہ وتی۔ گڑا ادا معنی ہمیش انت کہ انسان وتی وس ءِ ذمہ وار انت، تا جاہے کہ آئی دست رسی، ہمودا کہ آئی دست نہ رسی، اودا گڑا اللہ ءِ دربارا آئی بہانہ قبول انت۔ چدو من دست نہ رسا۔ اللہ ہم کریم ذاتے کہ اللہ رب العزت حتی کہ چوشیں وقتاں یک بندے کوتاہیاں چہ وتی گنجاں پورہ، یکے حقے چوشیں چوٹا موٹا یک کسانیں مزنیں تاوانے، آرا ہم اللہ چہ وتی گنجا دنت کہ چلو بزور اے کمی چہ ادا من پورہ کن۔ بزور برو اے تئی اجر، اے تئی مزد کہ من اللہ آئی کفی۔ اللہ درینانی رب، اللہ درینانی گونے۔ ما اگر اللہ ءِ وڑا بیں، گڑا اللہ رب العزت ءِ رحمت ءِ وڑا۔ گوں ہمے دانکاں مرچیں دیوان سب آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی ہم درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے نیکینانی تہا حساب باتاں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔